رمضان بیوس سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں شکریہ دھریجہ صاحب، تہاݙا اے پیار، تہاݙی اے محبت، کیونکہ میں وی سفر توں آیا، جیویں دھریجہ صاحب ہوݨی فرمیندے پئے ہن، لیکن ملتان کول گزردے پئے ہاسے، میں کہ ایویں ویسے سئیں دی نگری اچ اویجے تے خالی بندہ ونڄ نہیں سڳدا، انہاں نال ملاقات جے تک نہ تھیوے۔ انہاں دا پیار ہے، محبت ہے۔ اور میرے بھائی حاجی عید احمد دھریجہ صاحب اور میرے چھوٹے بھائی جاوید شانی صاحب، جناب شریف خان صاحب لاشاری صاحب، جناب ملک جاوید چنڑ صاحب اور رضوان بھائی روہی ٹی وی اور میڈم صوبیہ بی بی، سارے دوستاں دا مشکور ہاں۔ اور میرے ریاض بھائی طبلہ نواز۔ بس میں ہک ادھ چیز سݨوینے، اے تہاݙی ہک محبت نال۔ میں پہلے طارق صاحب دے میں ݙو ترے ݙوہڑے پیش کرینداں۔ ݙوہڑے طارق سئیں دے ہوئے، آواز بیوس سئیں دی ہوئے۔ نہ سر، تو تکلیف نہ کرو۔ ہاں ریاض بھائی۔ ودے اپݨے آپ توں پچھدے ہیں، جیڑھا روز جڳیندے کون ہوسی۔ ہر دھمدی رات دے متھڑے تے رنگ لال بھریندے کون ہوسی۔ کدی مسجد خطبہ پڑھدا ہے، کدی بین وڄیندے کون ہوسی۔ اݨ سونہاں طارق سونہاں ہے، نہ گھن الویندے کون ہوسی۔ اے کون ہے، کیندی ڳول اچ ہے، کیوں رقص کریندے کون ہوسی۔ کدی تسبیح ہے، کدی تلک متھے، کئی روپ وٹیندے کون ہوسی۔ ہن سنتاں واجب فرض ٻہوں، اے ہک نت ویندے کون ہوسی۔ جݙاں طارق ویندوں سجدے وچ، کوئی غزل سݨیندے کون ہوسی۔ نہ اپݨے آپ کوں سدھ پوندی، نہ لوک ݙسیندے کون ہوسی۔ کدی بݨدے رونق روحیں دی، کدی ریت رنگیندے کون ہوسی۔ نہ کون پچھے الویندا نہیں، نہ منہ ݙکھلیندے کون ہوسی۔ کہیں ملک دا طارق شاہ لڳدے، ودا مال چریندے کون ہوسی، ودا مال چریندے کون ہوسی، ودا مال چریندے کون ہوسی۔ مکرر۔ شریف خان صاحب دی فرمائش تے دوبارہ ݙوہڑا۔ صدقے، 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 صدقے۔ واہ، واہ۔ نہ اپݨے آپ کوں سدھ پوندی، نہ لوک ݙسیندے کون ہوسی۔ کدی بݨدے رونق روحیں دی، کدی ریت رنگیندے کون ہوسی۔ واہ، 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 واہ۔ نہ کون پچھے الویندا نہیں، نہ منہ ݙکھلیندے کون ہوسی۔ کہیں ملک دا طارق شاہ لڳدے، ودا مال چریندے کون ہوسی، ودا مال چریندے کون ہوسی۔ واہ، واہ، واہ۔